أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على حي على حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله السلام عليكم ورحمة الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون ये आयात जो मैंने तिलावत की हैं इनमें अल्लाह ताला ने उन मोमिनों का नक्शा खींचा है जो जब किसी इब्तिला या इम्तिहान में पढ़ते हैं तो उनका ईमान कभी डामाडोल नहीं होता, बल्कि इब्तिलाओं के साथ उनके ईमानों में मजबूती पैदा होती है और पहले से ज़्यादा वो अल्लाह ताला की तरफ झुकते हैं। इन आयात का मैं तर्जुमा पढ़ देता हूँ। फरमाया कि ऐ वो लोगो जो ईमान लाए हो, अल्लाह से सब्र और सलात के साथ मदद मांगो।